سیٹ ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سڄݨ بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ دوستو، کافی عرصے دے بعد دل آہدا پیا ہے، دل مونجھا ہے، میں کہ دوستاں دے نال لائیو آ کے گپ شپ کراں۔ ڳالھ اے ہے کہ ڈھیر ݙینہوارے توں بلکہ ݙو چار مہینے تھی ڳئے کہ لائیو پروگرام نہیں کیتا، دوستاں نال گپ شپ نہیں لائی۔ تاں ہݨ تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نئیں نہ واسی ہک مݨی۔ دوستو، کون کوڑے رواج کوں سمجھے، کون سادے مزاج کوں سمجھے؟ پیر راݨے ہیں سر دا اوچھݨ نئیں، کون حاکم دے راج کوں سمجھے؟ اڄ ایں افراتفری دے دور دے وچ دوستیں دا، سڄݨیں دا رل ٻاہݨ ٻہوں اوکھا تھی ڳئے، ٻہوں مشکل تھی ڳئے کہ اتنا وقت وی کہیں دے کولوں کائنی کہ جیڑھے چار سڄݨ ٻہہ کرہیں گپ شپ کرن، ڳالھیں کرن۔ کوئی ہاں دی ہواڑ کڈھن، کوڑ کٹن، کیوں جو مہنگائی تے حالات نے اتنا ہک انسان کوں جکڑ کرہیں قابو کر کے رکھیا ہوئے کہ اوندے کولوں اے وقت کڈھݨ ٻہوں مشکل تھی ڳئے۔ اتنا سپیڈ دے وچ وقت ویندا پئے، ٹائم ویندا پئے کہ او سلو تھیوݨ دا نام ہی نہیں گھندا، سلو تھیوݨ دا نام نہیں گھندا۔ تاں بس صاف ظاہر ہے اوں سپیڈ دے وچ بندہ اوں وقت دے نال پورا نہیں ول سڳدا۔ تمام دوستیں دے نال گپ شپ کرݨ دا اے ہکو ہی ذریعہ ہے، سوشل میڈیا تے، فیس بک تے، یوٹیوب تے، جتھاں ٻہہ کریں دوست ہک ٻئے دا حال احوال وی کر سڳدن، ڳالھ وی کر سڳدن، گپ شپ وی کر سڳدن۔ میرے دوست جیڑھے وی میرے نال ہن، پروگرام دا حصہ ہن، انہاں کوں ریکویسٹ ہے کہ میسج وی کریسن تے ایں پروگرام کوں شیئر وی کریسن۔ کیوں جو دوستو، شیئر کرݨ دے نال نا تہاݙا کجھ نہیں لڳدا۔ ہک لائک والے، شیئر والے بٹن تے ہتھ ہی ونڄݨے، تاں اوں ہتھ ونڄݨ دے نال چار دوست تہاݙے، جیڑھے تہاݙے فرینڈ ریکویسٹ دے وچ ہن، جیڑھے تہاݙے دوست ہن، جیڑھے تہاݙے فالوور ہن، تاں اے ویڈیو انہیں تک وی پہنچ ویندی ہے۔ او وی ایں ویڈیو کوں ݙیکھ کرہیں تے لائک کر گھندن، فالو کر گھندن، پیج کوں فالو کر گھندن۔ تے ایں پیج کوں فالو کرݨ دے نال ہک دوستیں دے رابطے وی ودھ ویندن، ہک دوست دی ایندے پیج والے دی سپورٹ وی تھی ویندی ہے۔ تہاݙے فالو لازمی کیتے۔ ہک میݙا پیج نہیں، میں اے آکھݨا چاہساں کہ جتنا کجھ وی دوست جیڑھے پروگرام کریندن یا اپݨے پیج فیس بک بݨائی ودن، تاں تہاکوں انہاں کوں فالو کرݨا چاہیدے، کمنٹس ݙیوݨے چاہیدن۔ ایں کمنٹس دے نال دوستیں دے رابطے وی رہندن تے نال محبت دا اظہار وی تھیندے پیا۔ جو او آہدن کہ اڑی دلڑی نہ گھن بھالے، ونڄݨ والے نہیں ولدے۔ ایویں آہدن ونڄݨ والے، ونڄݨ والے نہیں ولدے۔ اور ونڄݨ والے ولا اڄ تئیں ساݙے بارے تاں سوچا نہیں۔ ساݙے سر تے بدل کالے، ونڄݨ والے نہیں ولدے۔ اور بھانویں فریاد ݙیو کہیں کوں، بھانویں زاہد کڈھو دھاڑیں، بھانویں لباں تے لو تالے، ونڄݨ والے نہیں ولدے۔ کہ ایں وقت جیڑھا موسم دے حالات ہن، پکیاں فصلاں ہن، کہ دعا کرو اللہ پاک کولوں کہ اے مالک دو جہان دا، اے پکیاں فصلاں ہن، غریبیں دی رادھی ہے۔ تھوڑا جیہاں بارشیں دا وقفہ اللہ پاک موسم دا ݙیوے، اے چلو فصلاں تاں صاف ملیجن۔ جیڑھے حالات، میں ہݨ ہک ہوٹل تے ڳیا تے چاہ پیتی تے نال قتال پور دا او ٹی وی چلدی پئی، اتھے بلوچستان دے وچ جیڑھا بارشیں دا فلڈ ہے، تاں اللہ معاف کرے، اتنا فلڈ ہے کہ او اتھے کیا فصلاں، اگر او ایہے حالات بارشاں والا پنجاب دے وچ وی تھیوے، تاں راجاں فصلاں تباہ تھی ویسن۔ تاں اے سال دی ساݙی رادھی ہے سال دی۔ تاں اگر اے وی یعنی کہ غریب دے ہتھے نہ آئی تاں ول تاں کجھ نہیں بچݨا، کیونکہ سال دے داݨے غریب گھن کریں رکھدے، اپݨے رادھے ہوئے رکھدے۔ اڳے اور ریٹ کونی۔ اچھا، اے ݙیکھو کہ ہݨ ایں وقت داݨا ڄٹ دے کولو ہے، غریب ڄٹ کولو ہے، تے ایندا ریٹ بالکل کائنی، نہ ہی فوڈ والے گھندے پئن، نہ وپاری گھندے پئن۔ 3000، 3100، 3200 تک بامشکل نال۔ جس وقت اے کسان کولو داݨا ختم تھی ویسی، اوں ویلے اے 4000 وی نال وی نہ ملسی، بمشکل نال ملسی، کیونکہ اوں ویلے او تاجر کولو پہنچ ویسی، غریب کسان کولو ہوسی کائنا۔ پچھوں اوندی تاں اپݨی مرضی ہے، اوں جیڑھے ریٹ نال، جیڑھے بھاؤ نال وی ویچے۔ تاں موسم اگر ساتھ ݙتے، بلکہ دوستیں کوں ہݨ چاہیدے کہ اے موسم تھوڑا جیہاں جیویں ہی ملدا آندے تے نال دے نال اپݨی فصل نمٹیندے آون، کیونکہ کجھ نہیں آکھیا ونڄ سڳدا، کہیں ویلے وی موسم خراب تھی سڳدے۔ تاں او موسم خراب دی زد دے وچ اپݨی فصل نہ ڳال کریجے۔ اچھا دوستو، ڳالھ اے ہے کہ پہلے دے وچ نا میلے ٹھیلے ہوندے ہن، وݙے وݙے مشاعرے تھیندے ہن، کٹھ تھیندے ہن، دوست کٹھے تھیندے ہن، تاں اوندے وچ تفریح پروگرام سارا کجھ ہوندا ہئی۔ اچھا، او ڳالھ تاں ہݨ کھلے پروگرام تاں رہ نہ ڳئے۔ ہک تاں پہلی ڳالھ اے ہے کہ پہلے تاں انتظامیہ پروگرام نہیں تھیوݨ ݙیندی، اگر او پروگرام تھی ونڄے، کݙوں رک بھڄ ٹھڈے ٹکے کھا کے کݙوں منظوریاں گھن وی گھنیجن، تاں اوں پروگرام کراوݨ دے ہک ادیب دا کولو، شاعر کولو، شاعر ہمیشہ ہی غریب ہوندے، اوندے کولو او حالات وی کائنی کہ ایݙا وݙا پروگرام کراوے۔ اگر پروگرام کراوے وی سہی تاں اوں اڄ کل جیڑھا ہے نا، ٻہوں ہی گھٹ حالات ہن۔ ہاں، البتہ اے چھوٹیاں چھوٹیاں محفلاں جیویں ہن، او لوگ کریندے پئے ہن، اساں وی کریندے پئے ہیں۔ اور اے پاکستان سرائیکی رائٹر فورم نے، تقریباً کوئی مہینہ وی کائنی خالی ہوندا جیندے وچ او پروگرام نہ کرے۔ تاں کوشش ہوندی ہے ساݙی کہ اساں انہیں پروگرام دے نال نال۔ تے ݙوجھی ڳالھ اے کہ سارے جیڑھے حالات اور واقعات ہن ساݙے ملک دے، ساݙے وسیب دے، تاں جب تک ساݙا سرائیکی صوبہ، ساݙا علیحدہ صوبہ، صوبہ سرائیکستان نہ بݨسی، تاں اوں تک سارے حالات ٹھیک نہیں تھی سڳدے۔ کیوں جو اے ہے کہ چار صوبے، باقی ترے صوبے چھوٹے صوبے ہن، وݙا صوبہ ہے۔ ہݨ اے ݙیکھو کہ ایں سارے سرائیکی وسیب دے وچ، سرائیکی بیلٹ دے وچ جتنا کجھ وی ہن، یعنی کہ فصلاں ہن، کماند ہے، کݨک ہے، کپاہ ہے، چاول۔